کوئٹہ ءِ سریاب روڈ ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری ءِ سرا بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی رہشون سید خالد شاہ کشگ بوتگ۔ سید خالد شاہ طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ کہ اودا علاج ءِ نیام ءَ ٹپانی درد ءَ نہ سگتگ ءُ شہید بوتگ۔ سیکیورٹی فورسز ویل ءِ جاہ ءَ سر بوتگ ءُ پٹ ءُ پولی بنا کتگ۔ کوئٹہ ءِ سریاب روڈ ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری ءِ سرا بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی رہشون سید خالد شاہ کشگ بوتگ۔ سید خالد شاہ طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ کہ اودا علاج ءِ نیام ءَ ٹپانی درد ءَ نہ سگتگ ءُ شہید بوتگ۔ سیکیورٹی فورسز ویل ءِ جاہ ءَ سر بوتگ ءُ پٹ ءُ پولی بنا کتگ۔